أرست زينام إثيوبيا أفدق بحر مسانا بالعلي هاجر أو روحان لو على النتان فتنا خوين مسنحو تجلسوا أب كل الأوروميا أبو شت 4 توارح لعلي 474 شح زيجاتات عدل سرح كم استفتر لهم بيرو عدل سرح الفترة نتي كل لافليتو كابوزاي بريزيدنت سوريا أحمد الشارع خلت معلتي لو عدت سرح أمريكا أتيوم على سنبت 3 تقمتي كل تشحن 18 عام تمرت قطر ساعه 9 نباخم استدالو مع زينا اي تي في تግርኛ حيزنا لكم قريبنا لنا كما يتوعلو كبرات تملكتي مزيناتات جيتاچو علوم مساخم كصنح سنا مكتال نكون لكم تمنيتناعو فلما حصرت زيناتات حدثات ابيات منغسي فاسيل تاريخ بمحلاو ندقنا ناي موراس تغات مرأيا يكبلو قدما مكتل قدما منستر تمسገን ጥሩነህ ገሊጻም أبيات منغسي فاسيل إثيوبيا عباي كم زنبرت حزون كم زخونتن قصاليون كم تخونن ملكت نايلوم بخالي مداي مس قدم مجج بستاساسره كابز جمر جميرو عمتات كم زوسد زغلصو توم مكتل قدما منستر مريت تكبابي كامل معبتو ساخي نصقم قرب ستماي كتما غوندر مفتحي كم زخون تصبيت كم زغبر رديوم بستفلاليو مخنياتات كم زنقعو حدقا مفراس اغاطموم كم زنبره بمزخخر كم بحدش سراح زلو عبي قدب كم زخونم تزاريبهم زير ما بكونتراكتور وشتا هاجر بصبو كونتات ناصر حكم زخنا بمغلاص ابزي عامت كم زازم تصبيتي يغبر يلام هنصاتات عبيات منغسي فاسيل حد قنتو حليون مصحي كم بزمچو كونتات درجاو زحلو مسحب توريست مخانو تنساي غوندر زرئي كبلو افغوباي بايتو فيدريشن اغنيو تشاغر تزاريبهم افغوباي اغنيو ابعود سراحت المعات غوندر طميتو مابزهاب وريتهم غوندر ابتا هاجر كاب زركبو طنتاو تاريخاوي عباي كتما كم زخنت بمحبار ابزحلفو منغستات زغبو تقرت كم زير خبه تزاريبهم بيت منغست فاسيل كم حدث توريست كم مرأي حليفو غبوز خنا حلوان كنكنن تتغيرلو كم زي الوط بمزخخر دحري حجراو لوطي قدما منستر ابي احمد تقرت بمغوار كاب صلحوم غدات حدا عميق حفتي قلعخا ناي مرأي سرح كم زخنا غليصم هنصاتات ابيات منغست فاسيل عيننا نرأي كفرس نيرو زبلو توما فغوباي قدما منستر ابي لعل بجت بممداب كاب زنبرو زحشه كوينو بزغبا تصقينو نبصحتي كفتي مغبارو لعل تقرت زي تخاو كم زخنا يرئيلم حد قنتو حليو نبصحتي بزمچو كنتات درجو زحلو مسحب توريست مخانو تنساي غوندر زرئي كم زخنونا ملكيتهم بقال مداي بروجكت قدم مجج دحر زحلف حد عامت توم قدما منستر بزقمتو انفت مسرت ابز حشه درجه بصحو ماي محاز كم زجمر حبيرم زي دمان المعات غوندرن كبابيون لعل استواصو كم زبركت بمغلاص ناب 30,000 هكتار مريت نملمعن اب كبابي غوندر زلو عميق نمتقام كم زخل ابريهم ازي مبراق سراويت مكل خال حجر اب توافر لزوبال اختو بزلع البقعاتن قراصنتن موصو اطناخيرو نقصله كم زخنه مكتل ازازيت ازي ميجر جنرال فقادو صقاي غليصم تي ازي اب ماخل مسلطني سلطنا متناخر عقمي زهابو متحضرات امريقوم مكتل ازازي تي ازي ميجر جنرال فقادو صقاي ابتي سنه سرعات مرأه ترخيبهم كم زملوم تي ازي لعلاونت هاجرن دحننت حزبن بزلع بقعاتن جغننتن حلو يزركب بفلاي دماتي ازي بسفلالي واناز توهابول اختون غبون بزلع بقعات عوت افصاصمانا مزغبه كم زخنه تزاريبهم سلام دحننتن حزبي زهوقو صنفنياتاتن تلااختن بمدمساس خرع قدلي كم زفصمون حبيرهم ازي مبراق بتوافرلو
لوختو زوبان كبابن لوختو ببقعات قراصنتن جግንነትን ምውጹ ብዝበለጸ አጠናኺሩ እናቀጸለ ከም ዝኾነ ሜጀር ጀነራል ፍቃዱ ጸጋይ አረጋግጾም እቲ ስልጠናውን አባላት ሰራዊት ኣብ ዝኾነ ግዜን ቦታን ዝፍጠር ስጋት ግቡ ምላሽ መሃብ ዘኽእልን ዝተማለ ቁመና ድልውነት ዝሓነጸን ኢሎም አባላት ሰራዊቱን ኣብቲ ማእኸል ዝረኸብዎ ክእለት ብምጥቃም መንግስታውን ትካላውን ልኡኽቶም ብጅግንነት ተዓጢቖም ህዝባዊ ባህሪ ሒዞም ክዋጹ ከም ዘለዎም አረድዮም ጸጋታት ኢትዮጵያ በመልማዕ ኩለ መዳያው ዕቤትን ብልጽግናን ዘረጋግጽ አቅሚ ኢኮኖሚና ፈጠረ ከም ዝኾነ ሚኒስትር ትራንስፖርትን ሎጂስቲክስን ዶክተር አለሙ ስሜ ገሊጾም ዓመታዊ ስልጠና ላዕለዎት አመራርሓ ፓርቲ ብልጽግና 2018 ዓ.ም እናተዋህበ ይዝርከብ እቶም አባላት ላዕለዎት አመራርሓ ጎና ጎኒ ተስልጠናውን ኣብ ክልል ኦሮሚያ ዞባ ምብራቅ ሸዋ ስራሕቲ ግብርና ተዓዚቦም ሚኒስትር ትራንስፖርትን ሎጂስቲክስን ዶክተር አለሙ ስሜ ከም ዘበልዎ ጸጋታት ኢትዮጵያ በመልማዕ ኩለ መዳያው ዕቤትን ብልጽግናን ዘረጋግጽ አቅሚ ኢኮኖሚና ተፈጠረ እዩ ኢትዮጵያ በወሰንቲ ዓውድታት ልምዓት ኢኮኖሚ ብልዑል ምህዋር ለውጥ እናተጓዓዘት እያ ትርከብ ኢሎም እቲ ስልጠናውን አንፈት ዓውቲ ኢትዮጵያ ብፍልጠትን ክእለትን ምምራሕ ዘኽእል ከም ዝኾነ ሓቢሮም ኣብ መንጎ ተሳተፍቲ አመራርሓውን ኢትዮጵያ ብዘለውዋ ጸጋታት ልክዕ ዕቤታን ብልጽግናን ንምርግጋጽ ልዑል ወነን ልውውጥ ልምድን ዝተፈጠረሉ መድረኽ ከም ዝኾነ ተዛሪቦም ኣብ ክልል ኦሮሚያ ኣብ ውሽጢ 4 ኣዋርሕ ዝበጀት ዓመት ልዕሊ 474,000 ዜጋታት ኣብ ውሽጢ ዓዲ ንውፃን ዕድል ስራሕ ከም ዝፈጠረሎም ቢሮ ዕድል ስራሕን ፈጠራን እቲ ክልል ኣፍሊጡ ምክትል ሓላፊት ቢሮ ዋሲሁን ኮልጋ ከም ዝገለጽዎም ኣብዚ በጀት ዓመት ኣብቲ ክልል ዝርከቡ ስራሕ ሱናት ዜጋታት ተረባሕቲ ዕድል ስራሕ ንምግባር ምስ መዳርግቲ ኣካላት ብምትሕብባር ይስራሕ ኣሎ በዚ ድማ ምስ ስራሕ ሱናት መናእሰይ ምስ ወለዲ ምስ ኣቦታት ሃይማኖት ምስ ሽማግለታት ዓዲ ምስ ኣባገዳታትን ሓደ ስንቄታትን ስራሕቲ ምፍላይን ኣመለኻኽታ ብምትኳር ስራሕቲ መሃብ ግንዛበ ምስርሑ ተዛሪቦም ከምኡውን መንግስታውን ዘይመንግስታውን ዘይኮኑ ትካላት ሰፊሕ ዘተ ምግባሩ ገሊጾም ብሓፈሻ ኣብዚ በጀት ዓመት ን2.7 ሚልዮን ዜጋታት ዕድል ስራሕ ንምፍጣር ተሃቂኑ ናብ ስራሕ ምእታው ድሕሪ ምዝኽኻር ኣብ ዝሓለፉ 4 ኣዋርሕ ልዕሊ 474,000 ዜጋታት ኣብ ውሽጢ ዓዲ ንውፃን ኣብ ዝተፈላለዩ ሃገራት ወፃኢ ዕድል ስራሕ ምፍጣር ከም ዝተኻእለ ኣፍሊጦም ዕድል ስራሕ ካብ መንጎ ዝተፈጥረሎም ዜጋታት ቶም 416,995 ዝኾኑ ኣብ ውሽጢ ሃገር ተረባሕቲ ዕድል ስራሕ ምዃኖም ድሕሪ ምዝኽኻር 58,741 ዜጋታት ድማ እኹል ስልጠና ተዋሂብዎም መረጋገፂ ብቕዓት ብምርካብ ናብ ዝተፈላለዩ ሃገራት ምውፋሮም ገሊጾም ብፍላይ ድማ ኣብ ከባቢ ገጠር ናብ ስራሕ ንዝኣተው ዜጋታት ብስፍሓት ብልምዓት ሕርሻ ኢኒሼቲቫት ምስታፎም ድሕሪ ምልዓል ኣብ ከተማ ዘለዎ ኣማራፅታት ንምጥቃም ተፈቲኑ ኢሎም እቲ ዕድል ስራሕ ዝተፈጠረ ኣብ ኢንቨስትመንት ኣብ ጨርቃ መርቂ ኣብ ኣገልግሎት ኣብ ምህርቲ ግብርና ኣብ ምቅንብባር ኣብ ኢንዱስትሪታት ጎጆ ኣብ ብረታ ብረት ኣብ ዓውድታት ዕንጨትን ውፅኢት ዕንጨትን ምዃኑ ቶም ሓላፊ ኣብሪሖም عبي قدب حداسة زبا متأثرن زلاقي عبيتن مرقاز رؤية استواصو كم زلو بانكي إمبورت إكسبورت أفريقيا دايركتر أوبريشنات بانكي كوابينا أيروبي قليصام إثيوبيا أبتا أهجور لعول حفتي كاب زلون عبيت هاجرات تحنتيا كبلو مثل قلقالو زينا إثيوبيا بزنورم تانحيت حبيرم كم إثيوبيا زبلا هاجرات أبتا أهجور بزبلة سألوت إن نممسع محجاز أدلاي كم زخونة بمجلس أبتا هجور زلوا عبيتي إيكونوميات أبت كبابي أبزلوا حجرات إيكونومي ومتأثر بمفتار قوتها وصلوا كم زفترو حبيرم عبي قدم حداسة هفتات حيلي بحبار بمتخاب زوبا وهدت كهدي نمجبر لعل الجام كم زهلوا رديم أقول قرب حيلي كيما الأخا أفريقيا ملوات كم زي كال بمحبار كم عبي قدم حداسة زبلوا بروجكتات أدلاي كم زخونون قليص عام أب مكتتال مع دزينا يتبي تقنياكم تركبوا كبرات تقتاتل تمريزكم مسلا تكتاتلونا نمسكنكم حزون مسانات نحب زرزرنا بزحرنا يوزينا كنسجر إثيوبيا نزبنات كابز نبرتلو بالبحر استدفقت بنا نوح جزاء عيو بزو صدو تاريخ أو صلاتي مخاني قلص أبتيوان إثيوبيا بالبحرين كيتسن بزحات مسوات دم مخفالهم تاريخي زغاخر بايه مولات زواد دوس أبصاب ملو برهان قرماي
ኢትዮጵያ ቅድሚ 30 ዓመታት ሰፊሕ ክልል ባሕሪ ዝነበራን ብዘበናዊ ሓይሊ ባሕሪ ካብ በዓል ሓሊፋ ሰላም ዞባታት እትሕልውን ብዘለዋ ወደብን ንግዲ ባሕሪ እተሳልጥ ሃገር እያ ነይራ ኣብ ዝሓለፉ 30 ዓመታት ግና ካብ ቀይ ባሕሪ ተደፊኣ ብምውፃእ ምክንያት ሓያልነታ ዝሰኣነት እንትኾን ኣብ ንግዲ ውሽጥን ወፃኢውን ብቢልዮናት ዶላር ብምውፃእ ድሕንነት እተሳልጦ ንግዲ እውን ኣብ ኢድ በዓል ዋና ወደብ ንኽወድቕ ተገይሩ እዩ ኢትዮጵያ ንዘበናት ካብ ዝጸንሐትሉ በር ባሕሪ ዝተደፈአትሉ ምክንያት ንዘበናት ብዝተሰርሐ ሽርሕ ምዃኑ ድማ ነበር መኮነን ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ሌፍተናንት ፈረዳ አየለ ይገልጹ የረጅም ጊዜ የኢትዮጵያን ሀያልነት የማፍረስ ሂደት ነው ያው ኢትዮጵያ ንነዊሕ ዘበን ሉዓላውነት ኢትዮጵያ ናይ ምጥሓስ ሓያልነታን ቅቡልነታን ክትስእን ምግባር ተሰሪሑ እዩ ብጎረባብቲ ዘለዎ ቅቡልነት ንክትስእንን ቁጠባኣ ንኽዝሓሕል ብዙሕ ተሰሪሑ እዚ ውጽኢት ሽርሕ ፖለቲካ እዩ ኢትዮጵያ በር ባሕሪ ንምስኣን ኣብ ዝተቃረበትሉ እዋን ኣብ ወሰን ምጽዋብ ዝነበረ ኩናት እናተቃለሱ ጸንሑ ኣዛዚ ሻልሻይ ክፍለ ጠሩ ዝነበሩ ብርጋዴር ጀነራል ተሾመ ተሰማ ንዝኣከብዎም መኮነናት ጦር ኢትዮጵያ ብሰራሕቲ ሽርሒ በር ባሕሪ ምስኣና ዋላ እኳ ተዘይተረፈ ኢትዮጵያውያን ግና ንዘለኣለም ተቐቢሎምዎ ኣይጸንሑን ብዝብል ትንቢት ዝመስል ዘረባ ምግባሮም ኣይ ምጽዋብ ዝብል ታሪክ ህይወቶም ኣብ ዝተጻሕፈሉ መጽሓፍ ሰፊሩ እዩ ምናልባት እውን ተፈጥሮአዊ ወሰን ኢትዮጵያ ዝኾነን ንዘመናት ብደማያታትና ጸኒዑ ዝመጸ በሪ ባሕርና ብምዕጻው ከምውን ቀይሕ ባሕሪ ኢትዮጵያ ኣይኮነን ብዝብል ኣብ ምድሪ መሰልሲእና ንኽንጸንሕ ክግበር ይኽእል እዩ እዚ ድማ ሞት እዩ ይኹን ምንም ምግባር ኣይከኣልን ኩሉ ነገር ካብ ቁጥጥር ይወጽእ እዩ ካብ ዓለም ሙታን መጽኤ ምርግጋጽ ዋላ እኳ ተዘይኽኢለ ዝወሰደ ግዜ ይውሰድ እምበር እዚ ጅግና ህዝቢ ኢትዮጵያ በር ባሕሪ ሲኢና ኣብ ኢድ ኢምፔሪያሊስት ንኽትወድቕ ኣይገብርን እዩ ንህዝቢ ኢትዮጵያ ሓደ መዓልቲ ክበጽሕ ክኾን እዩ ኣብ ዝብል ጥንኩር ዘረባኦም በር ባሕሪ ንኢትዮጵያ ከም እስትንፋስ ከም ዘልያ ብምግላጽ ነዙይ ንምርጋጽ ድማ ብጽሒ ዝወለዱ ምዃኑ ምዝራቦም እውን ኣብቲ መጽሓፍ ተገሊጹ እዩ ዝኾነ ሰብ ገዛ እንትሰርሕ ዝሰርሖም በርታትን መስኮታትን ኣለዎ ዝኾነ ሰብ ድማ ሞይቱ ክንብል መቃብሩ ግና በርን መስኮትን ይብሉን በርን መስኮትን ምልክት ህይወት እዮም ብምዃኑ እውን ብዘይ ሃገር ናጽነትን ብዘይ በር ባሕሪ ድማ ብልጽግና ስለዘየለ ህዝቢ ኢትዮጵያ በር ባሕሪ ተወሲድዎ ዝነብር ህዝቢ ኣይኮነን ድሕሪ ነስሓ ዝወለዱ ዘረባኦምን ኢትዮጵያ በር ባሕሪ ሲኢና ምርኣይ ኣይኽእልን እየ ብዝብል ከምኒ ሃፀ ቴድሮስን ሃፀ ዮሃንስ ኣብ ጫፍ ቀይሕ ባሕሪ ህይወቶም ብምጥፋእ መስዋዕቲ ምዃኖም ታሪክ ይሕብር በር ባሕሪ ንኢትዮጵያ ዘለዎ ዋጋ ከምኒ ብርጋዴር ጀነራል ተሾመ ተሰማ ዝኣመሰሉ ጀጋኑ ህይወቶም ዝኸፈልሉ ጉዳይ ህልውና ምዃኑ ድማ ጓሎም በእምነት ተሾመ ትገልጽ የሰው ልጅ ትልቁ ሊከፍለው የሚችለው ነገር እዚህ ምድር ላይ ህይወቱን ነው የሚወደው ቤተሰብ አለው የሚናፍቀው ቤተሰብ አለው ብዙ ህይወት አለ ወድሰብ እቲ ዝዓበየ ከኸፍሎ ዝኽእሉ ነገር ህይወቱ እዩ ኣቦይ ዝፈትዎ ስድራ ብዙ ህይወት ኣለዎ ግና ድማ ነገራት ካብ ቁጥጥር ወጻኢ ምዃኖም ስለ ዝፈለጠ ህይወቱ መስዋዕቱ ገይሩ እዩ ንሕና ኢትዮጵያውያን በር ባሕሪ ኣለና ኢልና ምሕታት ተሪፉ ነይሩና እዩ ምባል ክሳብ ንርስዕ ብዝተጸንዐ መንገዲ ካብቲ ጉዳይ ክንርሕቕ ተገይርና ኢና ግና ድማ ብመልክዕ ትንቢት ብጀጋኑ ተገሊጹ ከም ዝነበረ ከም በሓዱሽ በር ባሕሪ ጠመተ ምርካቡ ህይወቶም ንዝኸፈሉ ነቶም ጀጋኑ ዓወትዩ ትብል ያው ቀይ ባህር የሚባለው ነገር ራሱ የሆነ ሰዓት ላይ ጠፍቶ ነበር ብጣዕሚ ተሓጉሰ ቀይሕ ባሕሪ ዝብል ሐሳብ ዝኾነ እዋን ጠፊኡ እዩ ናትና ክሳብ ዘይመስለና ኣቦይ ሓዊሱ ብዙሓት ሰባት መስዋዕቲ ዝኾኑሉ እዩ ቀይሕ ባሕሪ ነቦይ ቃል ኪዳን እዩ ኢትዮጵያ በር ባሕሪ ኣይግባእን ዝብል ተረኽ ብምጥሓስ እትሕቶ ዳግም ተላዒሉ እዩ ሚሊዮን% ርግጠኛ ነኝ 1 ሚሊዮን ርግጸኛ እየ ኢትዮጵያ ተዓጽያ ኣይትነብርን ዝኾነ ኣካል ደለየ ኣይደለየ ኢትዮጵያ መልሲ ክትረክብ እያ እዚ ናይ መሰለን ህልውና ሕቶ መልሲ እንትረክብ ብሄራዊ ድሕንነታ ንክሕለውን ቅልጡፍ ዕቤት ቁጠባ ንኽረጋገጽ ተወሳኺ እታወት ከም ዝኾን ይእመን أمودات زينة وزعيم بريزيدنت سوريا أحمد الشارع نخلت معلتي على وعود السراح أمريكا تيوم أحمد الشارع وايت هاوس مس بريزيدنت أمريكا دونالد ترامب أبود عو قدات ميت ككايديوم توهيلو تثبيت جبر بس بريزيدنت ترامب أبز جبر ميت أب سوريا وحس سلام نمسفان جبروا سعرتات كمودمام أمريكا مس سوريا زهلوا ركبز ملكته قدات زعبا كوينام كم زغربو تحبيرهم بريزيدنت سوريا أحمد الشارع بداغم هنص سوريا مس سبسلطان أمريكا كم زمايتو منستر قداي وصاي سوريا فليت منبارو زذكريو
كبرت تملكتي زيناو مسنادوتاتنا قدمي مززامنا قندقنطاتنا كنزخاخركم ኢትዮጵያ አፍደገ ባህሪ ምሳና ብልዕል ሃገራው ረብሓን ሉዓላውነታን ፈተና ኮይኑ ምጽንሑ ተገሊጹ كل أوروميا بوجت 4 توارح لعل 474 شيء احتياجات عدل سراح كم استفطر لهم بيرو عدل سراح نفتران تكل الافليتو بريزيدنت سوريا أحمد الشارع كلته معلتي علاو عدل سراح أمريكاتيو كبرت ملكتين لومي علتا سنبت 3 تقمتي كلتا شحن 18 عام تمرت قطر ساعات شعتنا وخم تدالو مع زينا تي في تغنيا زي كتكتاتل وصنحكم مسنيو اسلام كتالكم نمسكن جيتاچو علوم بسم الله سوما استوديو حبيركم نيرا ببزلكم سلام نكتخونو تمنيتنايو